الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، وبعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. عبس وتولى أن جاءه الأعمى، وما يدريك لعله يزكى أو يذكر فتنفعه الذكرى، أما من استغنى فأنت له تصدى، وما عليك ألا يزكى، وأما من جاءك يسعى وهو يخشى فأنت عنه تلهى. سورة عبسة مدرسي أفراد تفسير جزء عامة قبل أن أساك سورة عبسة ما قعيدة وحال لير هذا وكما قعابن تاي كلمة كوباد عبسة وتولى ما كيكو سودكتي حلي النبي صلى الله عليه وسلم أما كتشو سودكتي وأفرتنا لبا آيضو دواي صدح قيبوت بي كور رميسا سورة داني قيب تهوري آيات كوباد إلى آيات اللحية طبنات وحي كور رميسا نبي صلى الله عليه وسلم حلق مكتشوغي أسوى اللتشوغا نمن وضياله قال ذي قريش كمي ذا والنبي صلى الله عليه وسلم أورجك قابين سوى مسلمان أي أن السحابي أجمد إن دولاه ويري وحي بر قرآن كي أخري رأس النبي صلى الله عليه وسلم يرد بسدي وحكم مشغول مركا نمن كي وضياشها ومدحضها والنبي صلى الله عليه وسلم أوسلها هدي كوان الدين تقاتان ومدحذي قريش قريشنا وقاضن دونتا نين كان النبي صلى الله عليه وسلم يرى وجه سالك الدرامين ويرى لبسدي ما دام مشغول يهي النبي صلى الله عليه وسلم نين كان هو مسلم بل كوان حرد سوقلي وقال النبي تاوالو عنا أنت صلى الله عليه وسلم qaybta ku xigta oo ka bilaabata aayada 17aad ila aayada 32aadna waxay ka waramayaan inay fakaraan bini'aadamku oo dib u eegaan noloshooda waxa laga abuuray iyo waxay cunaan tafakkur iyo tadabbur qaybta u dambaysa aayada 34aad ila 42aadna waa qiyaamaha oo suuradan aad uga waramaan hadii qiyaamo la tago dadku sida ay kala noqon hayaan bismillaahir rahmaanir rahiim alla magci baan ku bilaabaya suurada allah ar rahmaani naxariis guud naxariista ee kala gaarta uunka inta la nool yahay ar rahiim mid gaara naxariista oo u gaara muuminiinta qiyaamada rabbi wuxuu yiri subhaanahu wa ta'aala abasa wa waji tubay wa waji kaduuday abuska waxa la yiraahdaa qofku markuu shay dhibsado in wajiga wajigu inuu yara laalaamo ama duuduumo xoogaa qofka laga dareemo wajigiisa dhibsi in laga dareemo marka da cabasa waxaa laga sheekeynayaa qof maqaan oo kale nabiga loo jeedaa sallallahu calayhi wasallam oo nabigu ninkani markuu yimid sida culimadu sheegeen sabab nuzulka qaybta hore ay suuradu waa sidaa markuu ninkan u yimid nabiga sallallahu calayhi wasallam waa in dhoole uma jeedo nabiga yaa la jooga nabigu muxuu hayaa marka wuxuu leeyahay waxay bar qur-aanka iyo akhri nabiguna niman kaan odayaasha uu mashquul ku yahay nabigu marka lama hadlin sallallahu calayhi wasallam laakiin wajigiisa xoogaa nabiga dhibsi baa ka muuqday alla mar wuxuu ka sheekeynayaa dareenkii nabiga iyo dhibsigii nabiga oo wajigiisu yaro kaduudmay oo maaragtay ayaa rabbi xusayaa subxaanahu wa tacaala cabasa waa weji kaduuday weji tubay dhibsi buu dareemay nabigu sallallahu calayhi wasallam watawallaa waa ka jeestay oo ninkii saxaabiga nabigu sallallahu calayhi wasallam hadduu u yeeray soo fariisiyey waxuu ma sheegin odayaashu ku mashquulay nabigu sallallahu calayhi wasallam alla wuxuu leeyahay cabasa watawallaa maxaa muxuu u weji kaduuday muxuu uga jeestay an jaa'ahu inuu u yimid nabiga sallallahu calayhi wasallam hu nabiga alcamaa indhooluhu inuu nin indhoolahay u yimid qur-aanka fiiri al-acmaa baa laga cabiray sababtu waa maxay ninkaani nabiga uma jeeda sallallahu calayhi wasallama
إن لا فديه إن ضل وحوش شيء هيو مركا عذر دار أو كلوي على عما إيوه ما دام إن دولي هاي إن لا سيجارة لو تورو أو دمية هاي إنه لي هاي تريد جارة إيوه قدرين جارة أن جاء هو إنه ويمد درتيد بوجه كذولا وجهستي على عما إن دولي النبي صلى الله عليه وسلم هذا توصف النبي الله الله يا مرك صلى الله عليه وسلم وعلى ربي سبحانه وتعالى وما يدريك نبي محمد صلى الله عليه وسلم ما حالك أوجيسي حالك نكان نكان أو إن دولها حالك سماد أكتهي لعله وحال غيابا إن دوله يزكى إنه ظهر سناده وحال غيابا ما دام مومي هي حقدون هي وحي لو شيغو إن الظهارة وكانان ويحروا الوجر وجاهلقة ويحكو هاري ويكبحان أيال غيابا أو أما سيذكروا وانسموا أو فتنفعه أي أنفعض إن دولها الذكرى واندو ما ينو عبسي أي قشو وانا قاطو قلبي سي عبسي وانا قشو أيال غيابا مركب ما أقيد أدو نبي صلى الله عليه وسلم قلبه هذا ما أقيد نبي عليه الصلاة والسلام لكن النبي وحي سلها نمن كان وضياشا او ملحظة هدي مسلمان ضد بضنبا راعسا ومسلم دونان ساسو هدي ذلك النبي صلى الله عليه وسلم إن عنام باكتمد رب وحي سبحانه وتعالى أما منقف استغنى ديقتومي من تكوحنا وكود عضا قفنا وكود عضا أما منقف استغنى ديقتومي كما رمي ربي يا رسول يا دين أو حوله سكود يقتومي مدحن مديسة فأنت أذوق لهم من كاسات تسدى أبن بحصا يقابلسا تدان دين تبربين أو دنك لهين أو إيمان آن ربين كواسات قابلسا كواسات مرسود وينسا كواسات لفريسانسا نين كان واكتشي سنسا حق دونك وما عليك كركا غماهن وحدن بيكا مصارنا ألا يزكى إنيسان ظهر سنان كوا قال الله مدح هذا إن إنسان إيمان كقاضن وحق قاضن هذه الدم بكام صارنا قارسين باكو صارن لكن إن هدي ديدان هذه الدم بكام صارنا وما عليك دش هذا معهن ألا يزكى إن إنسان ظهر سنان وإنسان إيمان كقاضن أو رومين وأما منقف جاءك كويمد وإن أوله يسعى سقو دق دق هيا وهو سقون يخشى الله كبقى هيا فأنت أذوق عنه كائن دولة حقيسة تلها وكم مشغوليسة حالينين أسقو حق دونا أو أرد كوي ميد ودين دونا ربنا كبقى هيا وكم مشغولش مرك النبي صلى الله عليه وسلم عن أنت أسقو دعضي أو أي تهي معنى هيدو حق ضدك وأسنيهين حق ضدك وأسنيهين عدي رب ربت حقه أي احترام له عداسة قدرين له عداسة سودوين له أما قفك حق قفك حقه أن ربين ماذا ها هذا ما القبين ها هذا قدرين قارم ماله قدرين قارم ماله ده تكون الدين تو سنيه ألا أكتينا وح قيمة له قفك مؤمن كا تقيقة حولها إيو ماذا حني ماذا إيو الله ما إيجا سبحانه وتعالى dulka dadka jooga waxa eega ama xaqqa saraya samada ya rabbi haqi qiimaha ay dadku ku leeyihiin waa al iimaan wa taqwa allay iimaaniyo alla ka cabsii in doolahaani uu ka fiican yahay nimanka odayaasha oo madaxda oo nabi maxamed sallallahu alayhi wasallam aad ku mashquulshay in doolahaana ka fiican oo iimaan leh oo rabbi yaqaana rasuul rumaysan oo xaq doona ama kuwaan haday diidan دينت أباهن قفنا يقفك دينت أباهن الله وعيري كلا دعاتنا ساسا لقربا ضغط حق الربا أي حق الله الشيغا عدان حق الربين وإيدو كما رنتي وحا الهر مرين يقفك وناقسا أي حق دونك أي علمك برنا هيا أي الهر مرين هيا كلا وحالي النبي الله كتشوك تايي سندعن مرضن بي قف حق دونا ودداله هيا إن لقى مشغوله أو ضد أن حق دون هاي لقوا مشغوله يسندع المرضم به إنها آية ذهاني سورة دنا والعليا إنها آية ذهان أما سورة داني تذكرة ووانو يعقل علين
فمن شاء قفك دون ذكره وكوان سما ذكره ضميره كجرى قرآن كالو عليا كلا إنها وحي الله بنسا أما سورة أما آيات كان صومرني فمن شاء قفك دون ذكره وكوان سما قرآن ك ضمير كان ضمي ومذكر قرآن كو الله بنسا سدو علماء يرهدين مجرد الضبر وكلا يحرك لبا فمن شاء قفك دون ذكره قرآن كوان سما وكو عقل قاطا قرآن كان حقيقة قرآن يهي في صحف حاشية أي قرآن يهي آيذا هاني قرآن كما صحفته مكرمة لما موسى كرامل ألا أكتي مرفوعة لكريالي ميل سريالة حق مكانك قيمة هانا سرية مظهرة للظهيري وشيطان إيو وحكا لإنه قدر إيو كالظهيرا صحفته محل وجهي ذا لو تفسير علماء سيين في صحف إلا يراد اللوح المحفوظ كان له كذا صحفته يا له كذا قرآن كقرآن هاي تفسير كلا بعد نوح ويان صحفته وح له كذا ملائكته نوي ما نسا أي وحي كسو قادة أي وحي كسو جوريان لوح المحفوظ ك أي وحي كسو جوريان مركز الرسول الله أكيانان في صحف حاشيو أي كقرآن آيات كاني مكرمة لما موسى كرامله يقيمه مرفوعة سرية حق مكان كميشي يالين سمادة سرية قيمة هانا سرية مظهرة للظهيرة ونظيفه أنك عنشيني إنسي منا أيسان طابا بيدي سفرة ملائكة أولا حيسا رسوشي ربي رسوشي أولا حيسا قعمت وذا كجرة سفرة واجب سفيرة وكلاوية سفير كواتقانين وقفك اللي بيد دولو مسالح وذا كشقي دولة بها صدرت سفيرة لير هذا marka safiirka wax la qofka war risaala qaada ee cid kale gaarsiiya qofkan safiirka dawladdu ka socdaa dawlad kale u tagaya warqad uu wataa aqoonsiga oo lagu soo diray hada waxa loo jeeda malaa'igta sufarada ee rabbi subhanahu wa ta'ala waxay ka soo qaada ee u keenta ar-rusul alayhi salatu wassalam baydi safaratin malaa'ig gacmahood ee haashiyahaas ku jiraan malaa'igto kiraamin wanaagsan xaq alle أسوبان برارة الله أضيعة والله يقال سبحانه وتعالى رغيب تور وحي هاي سورة دا وأنا يعقل عليني عنان حق دتك وأسنيهين قفك حق دونا أي احترام يقدرين له وحق الله شيء هي قفك ديدنا كان قدرين قيمة لسين مايو حق الله نقيمينتو وإيمانك يا لك عبسك ee xoolaha iyo madaxnimada iyo dharka iyo qabiilka ma ay qaybta ku xigta ay ka warramaysa dadku inay fakaraan bal ha gaaloobeen dadku iyo gaalnimada horta ma fakireen xaqiiqay ka yimaadeen alla wuxuu yiri qutila waa la lacinay al insaanu insaanka ayaa la lacinay qatlu waa dilka qofna wax dil ugu daran ma jiraan hada waa habaar oo ah lacanad baa ku dhacday lacanad ha ku dhacday insaanka insaanku waa magac guud oo binaadam oo dhan hada gaalada loo jeeda quraanka hada akhrisana magac insaan quraanku ma amaano innal insana la dhalumun kafar innal insana li rabbihi lakanud innal insana lakafurun mubin innal insana la fi khusrin si akhriya hadin quraanka ha quraanku insaanka dhan ma amaano laakiin dad yar baa laga soo reebaa dad yar ayaa laga soo reebaa rabbi wuxuu yiri qutila waa la lacinay lacnad baa ku dhacday al insaanu insaanka macna insaanka waxa loo jeeda gaalada ka wa gaalobay ma aqfarahu insaanka inuu gaalobo maxaa ku qaaday bal insaanow ina gaalowdid oo rabbi diidid oo rasuul diidid oo qiyaamada diidid maxaa ku qaaday ha maxaa kugu hanbaaray ما حسابا ها ما فكرت ورتا اسكح هذا مش قيسيسي قال ماذا محكوم قاضي ها الله وعيري من أي شيء محيبا خلق الله وكابوري هو إنسانك والإنسان قد بهو فيري ورتا محال لقى أبوري أسلو وينات أو حسمودي الرب سبحانه وتعالى إنكرتد أقيام ديدد لكن محال لقى أبور هرتا دي موسكو في رسو ما فكرت من أي شيء محيبا
خلق الله كأبوره إنسانك الله كجوابه من نطفة دبيع بياه يا خلق كأبوري الله هو إنسانك كأبوري دبيع بياه الله كأبوري بياه من إذا مركة مرادة كداتان لإسكام ما يروح أيا هوي أب إسقور سدين أب هوي يوتجي بياه سالك أبوري كو أبي كو هوي إنا خلقنا الإنسان من نطفة أمشاج نبتليه فجعلناه سميعا بصيرا لبادي بقى سدح قلي كاسا لغا أبور إنسانك ها كاسا لغا أبور ها بياسا لغا أبور محا اسمه دي سمارك هذه محا اسكلا وينان إسا محا ذو قوقي إسا قفك سنوعوك يأن بيها لغا أبور من نطفة لبيع بيا يا خلقك الله كأبور هو إنسانك فقدره الله إنسانك أبو رستي سيب جانجوي الله جانجوي دبعد بيها إذا تدور بقادتي ما لكم لا ترجون لله وقارا وقد خلقكم أدوارا بيها هيد حاسوب بدا شيء حنجر حاسوب بدا شيء عده لبا كبعدي حمنا الله سميي حمني بالله سميي نفتا لقليي ثم أنشأناه خلقا آخر إنسان كانوا صباحي عقل قاله ودقها له وعندها له وهالله يفكرها هي فتبارك الله وحسن الخالقين قدره ها هل كامرك كجرتي مراحش أمريسيد سقال كابلود علاش هويو يا أبو رسا يا إسكاله يا إسكال أبو رساس رب إسكال سبحانه وتعالى قرآن كنا أدب وشكي أبو رست إنسانك يا أدوارتي هيرارك ومره إنسان كنا دوا فهمي والد دراسي ها بيولوجي هان علم إنسانك كوسابس علم الحياة أدب لو فهمه يا هذا الله وعيري ثم السبيل جدك ربي يسر وأسهل لي ربي هو إنسانك ثم السبيل يسره لو تفسير باكو جرتا تفسيرك وحوجي شيخ المفسرين المجرد الضبري وحويان جدكو صومري لها ايه هو يمكان كذا لو سهل لي قفك عن المقالين كو كجري سقال بلود الممرك المقالين كجران كربي اوتشيدان حقاني اوتشيدان لكن مركي دلمدى لقاره ويسو قديان المهو ماذا حي صوهر مرسدا كوا دفا ايا وحي صوهر مريان غارك الدنبي وحي ران صومالي وادبكين daba kan be dhan qofka ba dib hooyadu ku dhibtoota waa dib ha makaankan yarka inuu ka soo baxo yaa sahlay hadii li yiraah lagu celiyo hata lagu ma celin karo marka soo baxo inna kuma celin karto laakiin inuu soo baxo oo meesha soo maro hadawgow markii horena waxa laga abuurey meel laga kaadiyo wax ka soo baxay meel laga kaadiyo minuu waxa ka soo baxdaa meel laga kaadiyo ka soo baxday حقاك صباح لذلك مركي لو صباح سنة ما يلقى كاريك صباح هذا فرد هذا نوح بأس موذي لا يعيد سبحانه وتعالى أولم يرى الإنسان أن خلقناه من نطفة فإذا هو خصيم مبين الإنسان سموك إنا بيك أبورنا هذا دود اللي سوى تغيي وإن عدينا يا أبوري يا مجر آخر مجر دا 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 واللي تغيي سوى تهد بيها لقى أبوري هذا وهذا هو ياك صباح ذي حيث موذي ثم السبيل جدك جدك هوية أو مارت أو صبح لها يسر الله واسه لي هو إنسان كحوسة لي ما يشوك صبح لها الماذا قارنا وحي رادين ثم السبيل يسر وحلو وجه ذا هنومك يبعد ذا قفك مركو عقلي يستي وحكا لقرتي وحي باسودكي رسول بالصودري وحلو شاكي وضضا نواصح يقاط تنوى خلذي كتشوك ساسا الله شاك qofki waa noola ayaan buu joogaa dunyada wuxuu leeyahay xil go'an ha law aan soo marno moqtay min nutfatin khalaqo faqaddaro qaddarta waxa ku jira intuu noolaan laha wuxuu cuni laha wuxuu sameynayo qaddartay ku jirtaa taqdiirta ku jirtaa sooma thumma ka baadi amata law wadilay hu insaankii buu dilay nafti baa laga qaaday markii hore ayaa galiyay nafta rabba galiyay subhana wa ta'ala روح ذا كنوشة وصير
إله وقرنا سبحانه وتعالى. ويسألونك عن الروح قل الروح من أمر ربي. قفك إنسان كهو فديي وحلي وارد انتي وحكو دعي ملي حين منا كمان مغنى لكن وميت وحن نقضي اللوح بنقضي أما بير بنقضي وانقيقي محاكم مقان عيد شيء كرتا من جرتو كون دختر السكين هذي ها ميل بالوحر هيا أي سيو مالي لما يشان دادك تعبان كالا قليو ونفتو كاسي بحثة لقلنا هيا حتى هو ملي هل كيكا بحثة مارك قفك وارد انتي هل كيكا بحثة يا قاضي الله يقان ملك با قاضي روح ذا واصير إله با قلي يقفك أمرك وره هدون والغا بحنا يا خلاص. ثم ماته ألا وادي لي إنسانك ها فأقبره ألا قبر أسمي بمعنى هدو إنسانك دنتي والا كرامي سيد حولها بناك لوغ متقين الله وحى أمره سبحانه وتعالى إلا آسه الله يدريكي إنسانك سانكم مركو نوليان ومكرم ولقد كرمنا بني آدم كرام لي هذو دنتنا حوله كلام ما وين العصا أو الأسطرة نكوه رأي بن آدم واحد دلا وحوها هنا آدم والمذا قابيل يقول شيئا هابيل بدلالير واكيد سوء أسكرم واي أو تونك صارتي في سورة المائدة توك الله صدر توك معلم في عن ما توك لكن محبوب براي نتوك وح براي وأنا امتحان قبصي واي توك معلم نقد جور تبكى براي بن آدمك سيدتك الله أعصه فبعث الله غرابا يبحثه في الأرض ليريه كيف يواري صوت أخيه مركو قرنوا يسوع ولي قفل ما أدلين بقى قفل ما أدلين مركو أدلين يسوع يلي قرنوا تنكو اسك سارت تبكى الله صوتري تكيبا تكيكا لي أردنتي أعصي معلن أنقضي معلن أيو أنقضي أو سيد وحل الله أعصه أيو بر ثم ما تواد لأله هو إنسانك فأقبره الله وحو عمره إن قبره اللي قليه إلا آسه قبره بكتر إنتي لدونه ربي ودونه سبحانه وتعالى. ثم كبعد إذا شاء الله دون دونه أنشره وصبح إنسانك الله دون دوننا قبره كصبحنا يا ها سقى أبوري سقى نولشي سميي سقى الدلي هذو دون هذا وقبره كصبحنا يا واحد ونسمه وقف كأن الأبو رأس وأنشرين يين السوء عليه كسهلا يين السوء عليه سهلا هو هون عليه يقول كان واسع وأنشرين بالا أساسي ولا دسي هذو دمو أساس كي واحد اسمه ولا صار قف كنا مركو دينتو بين آدم كأي قبر اللي قليه عيدا عنده دتك قارك أنبياء دتك وناقصني وقار لكن وح كهره دبقة بنته عدي روا اللي عدوا ذنب كاس عن بابين كاس هذا ولسك سارة قفك والله قابو هالكاس أي الله أساس كوا. ثم إذا شاء الله دو دونه أنشره وصابحنا يا إنسانك الله قبور قبورك صابحنا يا الله ويعيري كلا إنسانك هسك دايو قال لي من هسك دايو هكذا يجو ربي وديده هيو قيامه وانكره هسك دافو هكذا يجو دم بيوتهاي لما يقضي إنسانك مجدا كما صابحين ما كي أمره الله وفري وحي الله فري أدرى إنسانك كما صابحين سجودواي دفي عن واجران لكن إنسانك أنت سبضن وحي ربي فري مصمين وحي الله دري اللي السماية مصمين لما يقضي مص كما صابحين مجدا مصمين ما أمر الله وحي فري هو إنسانك كما صابحين إنسانك تقدر توارث إن حديث النبي صلى الله عليه وسلم نبي آدم عليه السلام بريقيامه الله توح عليه أهل النار كالمها أهل النار كصوبحي نار توح الله درها يا سقال بقول سقال شني سقال إله نقوم الدرس سبحانه وتعالى سقال بقول يو سقال شنيو سقال هالقف ها هذا دم ترذك كنا لو أمسى سدات بليان كسقال مسلم وبلين حوا ها أيكوا يسكون يحشرها halka waxaan uga baxnaa insaanka inuu fakaro oo ka fakaro bal wixii laga abuuray hadana waxaan galeynaa cunadi qofku markuu dhasho ilaa uu dhinto muxuu ku nool yahay waxa cunaa sooma cunuu baahan yahay cabitaan uu baahan yahay alla wuxuu leeyahay falyan dur ha eego al insaanu insaanku ha eego ilaa daaamihi cunadiisa ha fiiriyo bal insaano fakaro maskaxda ka shaqeeyo bal cunada cunasi fiiri ha habadan anjeelada
أما عهواجان بريسكا أما عد كان هيلبكا أما كوب كان شاه أما كوب كان بيها بل إيك حيكي ماذا وحان ها حيكي ماذا كوب شاه مركا في ديسا أو فكرتيد إمسكا كوبين هاي دالضان كتشرو يبيو يعلان يسنكر يهدي عان لغو دارو انت حيكي ماذا وحالا يابا انت سو الدولود إلغا كيان قاركو ولا سو دوفي وقعما كل الدول سمايين ها الله وحيري فلينظر هاي قال الإنسان وإنسانكو إلى طعامه عنديسة الله وحيري أنا أنغا سببنا شبني الماء بيها سببا شبتان الله وحيري سبحانه وتعالى عند الله عنه دول كيكا سوب حدا جيتك مركو بحا هايو وحيو باهاية هاي أفر شيء أيو جيتك وباهاية بيه وأو باهاية عيدنا وأو باهاية هاونا وأو باهاية قرحنا وأو باهاية الأفر تايا سمية عيدة يبيها يهوذا يقرح هذا أفر تا جيتك وباهاية هاي بنادكم حيو كل ايه حاكم على بنادم المرة بنادم كمان رجيتك وشير هذا واد داوية مركو وشير هذا حوالات داوية وحوال مارت يسمات يا حلم ذا الله وعيره أن أنا جا سببنا شبني الماء بيها سبب شبيتان كره كان بيه دول كي كدئن ثم كبعد شققنا وحان تح تحني وحان دلاعني الأرض دول كي شقا دلاعن بيه ربك مركود أي دول كي وادل دلاع هي مركود دلاعه فأنبتنا وحن كسور لليني فيها دولك حبا راشين كدتك عنو حبا واميرت دتك عنو راشين كواد سجو قلي قمدي هاد واحد دتك أي عنان أي حبا اللي يرهدا روب كم رجوع ده دولك دولك وادي دلاع هي وحكو عصنا مير باكو عصنيت لانش العصم ما كسر بحسو عرضنا أدي هذا فرت هذا جلسيد ما جلين قلت دولك فرت هذا هدا ترى دولك جلي ما جلسه وينقلب الله استعماله مركل حتى الله مرت الله عصايو قلب عقف استعمال أما يام با استعمال حوال الله استعمالها يا لكن رب سبحانه وتعالى وديس لا أنت أكل عصام بعصوب بحيسة أفريتم ما تحرثون أنتم تزرعونه أم نحن الزارعون جل جلاله فأمتنا وحن كسود لنني فيها دولكي حبا مر راشين كدتك أي عنان واي وعنبا عنب أي أن كسود لنني عنك وكم ديها فواكه فأيضا بدن دتك أي عنان وكم ديها وقضبا لانك لعسن قضبك وعلامها عردمتا أيكو سيدا لعنو أما دتك عنان أما حولها عنان لامها تلعسن حولون أي داقان دتك أي عنان وقضبا لانك لعسن عردنا وزيتون الزيتون بانصور لليني زيتون هو قد جاي هذا عشاي بدن واي زيتونك ها زيتون جيت كاي دهان صومالي زيتون لما يرى هذا توافقنا عرب زيتونك وجيت كان أو أنت بدن كبحه شام أما فلسطيني هذا كبحه أو عنانة داونة سليد وعجيب بدن واي وزيتون الزيتون أيان كصور لليني دولكي يو النخل انتمير جيت كان تمر تمره أي كذا شان تمر تونا جيل عجائب بدنواي عنا إسكاب سلوا ديارة ونا بدن كبا حدول كمسلمين تيجي دقيه سيب جزيرة عربية تعود جاي عراق إيراني وحدائق بيره أيام دليلني غلب ووين بير وبيره حلي راح دقيق وطن سومرناي وكو دير كلا دقي مرات وكبا حان جذا ووين بكبا حا أو قارت إسلاج له هي أي كبح عجائب له أو نعيب بدن له قيد مرات قوات قانين قيد كبحان أما عم بكبحة أما وح كبحة موس أما وح كبحة لين دانان لين معان ما بكبحة يا أنت هسه نوع موس كي وح بكبحة يا يعني واحد فرها بدن وحد دقيقة بيران صور لني غلبا ووين قيد هذا أي ووين هينو هذا نوع وين وفاكهة قدار تدتك أي كرة حيستان فاكهة هذا أيان صور لني يا وأبا داق حوله أي داقان قالوا حلي هاي فكذا وأنواع ضدك وحيالها أن بهذا لو عنينه فقدارهان لو عنو فكذا لو راحست أيان لا صور للنوير وأبا يداق حولها
الله وحي يري انت امحانو صوب بحني بيها سمدان ككياني دولك عند الدلاعيني مرهان كل دوني عنك صوب بحني متاعا وحتر يراحين ايان ساوي يالني لكم اذنك الماء آدم لو راحين هاي وحلا ترى هاي يولا أنا عامكم حولينا أدينك يا حولينا بانسا ويالني إنا قالوا ذان قرم يا مرك إنا قالوا ذان ما قربا ما سحبا رب الديدان يا دول كان محاكو ليدين أدنك شلع دالتي أيام باتشوك ساوا دمانا سعيد الغاوس مرنها يا محاكو ليد هذي الله وعيري وحنسا ويالنا وابورنا انتا وصوب بحناي متاعا واحتر لكم أدينك واحلين ترى هيو ولأنعامكم حولهن أدونك وارد ماضي قيامة لتقيم وعلى الضوبة جبه يسيب عيركيسي دولكيسي بوريهيسي ضدكي بديه وبيال كل الألاب الله وحير فإذا جاءت مركة اتماده الصاخة تي قيلينيسي صاخة وحويان وعادك فهم منك ارتاحات مكة الآخرين هيو مدك وواجب المتصل مركز لما ذي مدك مدار ها وقيل ضدك دقها ترسة ساخذوا ضدك دقها ترتاع ونفخة ثانية مركز لأبونك الله فوفو الله بعض ضدك دماغ لما وصبح يعني صبح ليه وصبح يعني ها أدونك والله بابية النفخة الأولى تي لبعض بلو يريي كل برنانك الليم ألو حليم مركز فإذا جاءت مركز اعتماده الصاخة تي قيلينيسي قيلينيسي ضدك اي دقي تريسي قيلين ادك ها يوم مالين وي مالين بيمانيسا يفر وكعرر الدونو المر قفك من اخيه ولالك كعرر الدونو مالين تاس قفر قف ام عيني مايو قف قف ام عينها هي او قرب سيني يا مجرو قفك استوى نفتيسا ايو ليا بيها اسكت دادتك انا المساكين تاهي رسول الله عليهم الصلاه والسلام اي وحي ليهن نفسي ما انت هدا انو بدادو نصيب ان لي ها قبيل كح كتر ماي كو حك كتر سن حك كتر مايسو نفسي قفكه مركي لغليا نارتا اي قفك شلايا في سوره المعارج واكو ارتين يود المجرم لو يبتدي من عذاب يوميذ ببنيه وحلي الله يا مانتا اني سكي دافا او المهي عذابه وصاحبتي واخي يا حاسك عذاب ادايه يا ولالك عذاب ادايه وفصيلته التي تؤويه تشلبك كدشاي اما قبيلكيسي يا كل عذاب اني دافا ومن في الارض جميعا ثم ينجيه ددك ادوغو جوجو يا عذاب مانتا اني بدباديه يا كايله وحسدي يا كايله يوم مالين وي مالين تا ايمان سو قيامدو يفر المرء قفو كعرر دونو من اخيه ولالك ولالك ما حا لوو سو هرمري انت بدن قفكي مركي دباتا كو دحدو ولالكيسو غرب كا دغتا ولالكيس ايو غرب كا دغتا ولالكو قف كوباده غرب كا لغا دغتو ولالكا كعرريسا ها حسكم تاري كرتان وا امي هويدي دشاي ايو كعرر هيا هويدا اسغ دشاي يا لوش كو سو قاداي ee dhabarka saartay ee dhabta saartay nuujisay hooyo macaan ayuu ka qararayaa wa abihi bu ka qararayaa qof abihi dhalay bu ka qararayaa ee biihiisa laga abuuray ee soo koriyay ayuu ka qararayaa wa saahibati hawantisi saahibati saahibadiisi hawanti u qabay sanadku soo xan jireen dadka ugu dhaweeyd ha ayuu ka qararayaa وبنيه ولش سك عررها يا قف وهذا كيسير ولالكي هايو أب هوانتي صاحبتي سعيد حاسك سعيد يولش يس ولش ما كل شيء قبله هنا وكثيران قبله هنا وكثيران قف كسمك النفتيس قف كلو حما تركرو حسن البصري وحلاج الشيء الله هون حرسته دان عيد حمانها يير هو يدي عن حمانها يا محاد عالير هذا وحير آخر هذا عدو حلاج الصين هيو هو يدي هلا الصي حمل ما يصح لكن محوج هذا حنك إسكيل عليه هذا هو صلاة على القيبين دونا صوم كذا على القيبين حج كذا على القيبين ده كأمان سي معنا ها مرق ما أنت حلا سوما تركرو الله وحير ربي سبحانه وتعالى
لكل امرئ قف كسته و خا اسغناداي او منهم كميدا انت ان سو شيغناي ددكو دن ولالكي هويدي ابي حاسكي علمي يومئذ مالنتا ساخذ ايمانيسو او قيامه دعهيو شان ارين با اسغناتي يغنيه كفلان اسغا قف كسته ارين كفلان با هيستا ديف كفلان با هيستا هلا يا بني عن قيامها هاي أدون كل لفت سدي واحد عن أميال واحد عن علوس قفك سوى عرر هيا حتى هذه هذا المظاهرة مظاهرة يعني عه وأسكته سون فرتو قف قف بتبادل يا مشرى قف نفسه العرر هيا يا مشو بيكيل كرو عندها سكوش وسكام ما يرسون تاني وحن هدي قرح دعك ورر قرح حضور دعو ها سوما ليك بدنيا هدي قرح دعك ورر قف قاون أرده يا رجس قاون حبان درس إذا أرده هيا هيا أركس من لو غانكو انت ارده غانتي انو غينا غوغا ان كلا اركسا ها ور عيد عيد ور هيس ماله قيامه اسكدا لكل امرئ قف كسا وها اسغناداي او منهم كميدا ددكا ها ولالكي هويدي ابي حاسكي علمي يوم اذا ما انت قيامه دعهيو شان ارين با اسغناتي يغنيه كفلن ارين كفلن ايا اسغناتي الله و خوي يري وجوه وجيال وال كلا بخيا مركا ها ما خان سومر ايد بلوغيدي سورده ما خان سومر بلوغيدي ninki fiicna oo indhoolaha aha oo nabi ibn sallallahu alayhi wasallam anoo ku mashquuleen waan madaxa madaxdan gaalay ahaayeen markaa waa la kala baxay wujuhun wajiyalo yawma idin maalinta qiyaama dhacayo musfiratun wa ifaysa wa iftimisa wajiga waxa laga akhristaa qofka xaaladiisa haduu ladan yahay haduu caafimaad qabo haduu jiran yahay haduu naxsan yahay haduu faraxsan yahay maalinta wajigoodu dadka waa ifaya waa dad faraxsan ضاحكة وقص ليس مستبشرة وبشارة سنسا ذاتي وناك سنة يا لو خير كها إيمان كلها عمل كفي عن سميي ما أنت وفرح سيهين ولي مركي لصي كتاب كذا مركي لقصي مدقتة بي قايلين ها مقرأ كتابية إني ظننت أني ملاق حسابية ورياي كالا إلى أركا كتاب كي وحي وقرن وناك الله بل إلى أركا وقايلين ذاتي وفرحين وجوه وجياله وجه واحد لوجه ده قفكو دنده لكن وجه ماشي قفك لغا اخرسته مارت وجوه وجياله يومئذ مالنتا قيامها مصفرة وإفيسا ضاحكة وقسلسا مستبشرة وبشارة سنسايو خير بشارة جنة لوغ بشارة وجوه وجياله وعكس كوحما يومئذ مالنتا قيام الدعو عليها كركي دوحا غبرة بار حواس باسار وجود عيد الغفري بور بور باسار ترى ترهقها وحد دبولس وجوده قطرة مجدبة دبولها يوم تبيض وجوه وتسود وجوه وجهان مدو مركا وحي كنتسن ساقف مجرمة دنبيلة وقال أهل النار يعرف المجرمون بسيماهم فيخذ بالنواصي والأقدام وجوه وجياله يومئذ مالنتا عليها كركيده وها هذه غبرتم بوربا بوربا سارن حبس ترهقها وحد دبولي وجوده قطره مدو بل كبر قف اول مدوبا هدانا بور لو فدي سو مدو هدانا بور ييد لو شبي قفكا سو كان يا مركه مركه علامات وحي توسينسا قفكا انه اهل النار هي الهي وحي يرى سبحانه وتعالى اولئك كواس وجهوده بور كسارن هي ايه مدو يهي ايه فاشحون هم ايكو الكفرت وقالضا كو قالوا بي حق الديدي الفجرت الدنبيل ياشع وحي اسكو درسدين قال نما يفجور بي اسكو درسدين المجرمون وانا قالوا وانا فجروا ايكو قالوا بي هدانا وحي سميين وحي اللو يحي الدنبي هي سميين مودتكو ايكو قالا حتى بي كل الدنبي يريه قال نما بسكو اقباتره يقال قال نماذا كدرس هذا إجرام دل يضع يحما فافين بكدرس شيء وكل قال وكل دين بدينه أولئك كواسي هم أيكو الكفرة وقال ذا الفجرة الدنبيل يا شاء مركا درس أنك قال إن سورة دا وحويان إن ذاتك حق دون كالا كرامي ولسورة دويو إن آياتك على الوفا كرو ينعمت على نسيي إن الحمانت إسكائل علينو سان قيامة أبد بادنو ووجهينو إفو
aan janno galno ahlu jannaha allah nagu daro wallahu subhanahu wa ta'ala a'lam.